صالي لي زامي، معكم عماد زنيتي، مرحبا بكم في درس جديد من دروس تعلم اللغه الفرنسيه. الناس اللي اول مره تشوفوا القناه ديالي ما تنساوش تابوناو وتفعلوا الجرس باش يبقى يوصلكم ديما الجديد. وبالنسبه للناس اللي ديجا ابوني ما تنساوش تبارطاجيو مع صحابكم هكا باش تعمل فائده. اليوم ان شاء الله في الدرس ديال اليوم غادي نشوفوا اون بتيت هيستوار، واحد القصه قصيره غادي نحاولوا نقراوها وغادي نديروا او ميم طون لا تراديكسيون ديالها وديال هاد لي تيرم ديفيسيل هكا باش نكونوا عندنا واحد الباجاج ليكسيكال اللي نقدروا نفهموا شي نص فاش نقراو، ولا نقدروا نكومونيكيو بها، ولا نقدروا او نيفو د لا ريداكسيون. فهمتوا؟ نبداو على بركه الله. القصه اللي اختاريت لكم اليوم ان شاء الله غادي نقراوها هي واحد القصه بعنوان لي دو شيفغ. هي زعما جوج تلمايذ. شيفغ هي معزه، فهمتوا؟ لي دو شيفغ زعما جوج تلمايذ. غادي نبداو على بركه الله. Il avait une fois une petite chèvre toute blanche avec des quatre pattes blanches et se promenait au bord d'un fossé. Il avait une fois une petite chèvre toute blanche avec quatre pattes blanches et se promenait au bord d'un fossé. Il avait une fois une petite chèvre. كان واحد المرة واحد معزة صغيرة toute blanche بيضة كلها avec quatre pattes blanches وعندها 4 بات هما الرجلين avec 4 pattes blanches عندها 4 رجلين بيضين. Il se promenait au bord d'un fossé. تتسارى ولا تتجول بجانب واحد الخندق. الخندق فوسي هو الخندق، ولا هو بحال شي حفره بين دابا تتكون في الطريق تتكون غادي راه كاين الفوسي. الفوسي هو داك اللي بحال جاي شويه بحال الحفره شويه تتكون في الجناب ديال الطرقان. فوالا هانتوما لاحظوها هي شيفغ توت بلونش افيك 4 بات بلونش مع 4 رجلين بيضين. Il avait une autre petite chèvre toute noire qui avait aussi 4 pattes blanches et se promenait de l'autre côté du fossé. Et sur le fossé, il avait une planche pour passer. Il avait une autre petite chèvre toute noire qui avait aussi 4 pattes blanches et se promenait de l'autre côté du fossé. Et sur le fossé, il avait une planche pour passer. عاوتاني قال لك كانت واحد الوحده، واحد المعزه اخرى حتى هي مالها هذه توت نوار، هذه كحله كلها ياك. كي افي اوسي 4 بات بلونش، هي عندها 4 رجلين بيضين. ها هي كلها كحله عندها 4 رجلين شفتوهم بيضين مالها. اي سو بروموني دو لوتر فوسي، كيف قلنا ديك الخندق ولا ديك الحفره تتفرق بين طريق وطريق، فهمتوا؟ واحد الشق تيفرق بين طريق وطريق. المعزه الاولى اللي هي بيضه من هاد الطريق، والمعزه الكحله اللي جايه من الطريق الاخرى. وقال لك في هذاك الفوسي في هذاك الخندق باش يقطعوه كاين واحد لا بلونش، حتى هي هذيك الفوسي كاين واحد لا بلونش زعما اللي كاينه باش دوز من الخندق للخندق ياك. نكملوا. La petite chèvre blanche vous traversez le fossé. Il va sur la planche. La petite chèvre noire vous aussi traversez le fossé. Il va aussi sur la planche de l'autre côté. نعاود نقرا. La petite chèvre blanche vous traversez le fossé. Elle va sur la planche. La petite chèvre noire vous aussi traverser le fossé. Elle va aussi sur la planche de l'autre côté. قلنا هنايا la petite chèvre blanche تريد، هذيك المعزة الصغيرة البيضة تريد أن تعبر، هي تقطع، تعبر، ترافيرسي، تعبر هذيك الفوسي. Elle va sur la planche، وغادي تمشي فوق هاد لا بلونش. لا بوتيت شيفغ نوار، حتى هذيك الشيفغ نوار حتى هي بغات تقطع هذاك، وحتى هي بغات تمشي فوق من هذاك لا بلونش. فهمتوني ولا فهمتوش؟ نكملوا. Et voilà que les deux chèvres se rencontrent au milieu de la planche. Et voilà que les deux chèvres se rencontrent au milieu de la planche. قال لك ولكن زعما هذوك لي دو شيفغ، حيت وحده قلنا باغا تقطع من هاد الجهه وحده باغا تقطع، غادي تلاقاو في الوسط ديال هذيك لا بلونش، في الوسط ديال هذيك القطعه الخشبيه اللي دايرينها بين هذه وهذه. était étroite. La petite chèvre blanche pouvait bien passer toute seule. La petite chèvre noire pouvait passer aussi toute seule. Mais les deux chèvres ne pouvaient pas passer toutes les deux ensemble. هذيك لا شيفغ بلانش بغات دوز بوحدها من فوق هذيك لا بلانش، وتا الشيفغ نوار بغات دوز من هذيك لا بلانش بوحدها، ولكن راه ما يمكنش يدوزو بجوجهم من لا بلانش او ميم طون. فهمتوني؟ في نفس الوقت ما يمكنش يدوزو. نكملوا. Alors la chèvre blanche dit à la chèvre noire، هذيك المعزة البيضاء غادي تقول للمعزة السوداء. Laisse-moi passer la première.
laisse-moi passer la première. خليني ندوز أنا الأولى. La chèvre noire ne vaut pas. ما بغاتش. La chèvre noire رفضات. Il se fâche. تعصبات. وغادي تجاوبها غادي تقول لها non, c'est moi qui passerai la première. Retourne au bord, retourne au bord du fossé pour me laisser passer. Non, c'est moi qui passerai la première. Retourne au bord du fossé pour me laisser passer. لا انا اللي غادي ندوز الاولى. رجع للجنب ديال هذاك الفوسي وخليني انا ندوز باش ندوز. واش فهمتوا؟ Non, c'est moi qui passerai la première. Retourne au bord du fossé pour me laisser passer. فوالا كان هذه هي القصه ديال اليوم. تنتمنى انها تكون نالت الاعجاب ديالكم، يكون شرحنا الاعجاب ديالكم، شرحنا لي تيرم ديفيسيل اللي كاينين، شرحنا الكلمات اللي شويه فيهم صعوبه، وحاولنا نقراوها بطريقه زوينه هكا باش تكون سهله، تكون خفيفه على قلوبكم. نتمنى انكم ما تبخلوش عليا بلي كومونتير، بالبارطاج مع لي زامي ديالكم، وتسناو الحلقه الجايه ان شاء الله. كان معكم عماد الزنيتي، السلام عليكم.